تمام قسمن جون تعريفون الله رب العالمين جي حق ۾، جنهن جي ذات مستحق آهي ته ان جي واکاڻ بيان ڪيون. درود ۽ سلام مڙئي رسول مٿي، خاص آخري نبي محمد عربي صلي الله عليه واٰله وسلم مٿي. حقوق جي باري ۾ تقرير ڪرڻي آهي. خطبو نه تقريبو النگ اهي. عربيء ۾ جيڪي اکر چيا اي ٿيو خطبو. اڃا ويسئين کڙي نه نويسر جر اڀو ٿيندوس تهر ٻيو خطبو هوندو. هاڻي جيڪي چوان پيو اي خطبو ناهي اي تقرير رهي. وعظ آهي. حقوق جي باري ۾ ته حقوق جا النگ النگ ڀاڳ اهين. هڪڙو ته موضوع اي آهي. جنرلي انسان جا حق دنيا ڀر ۾ انسان انهي جا حق ڪرو ۽ اني اي ايترو ڳرو موضوع آهي نه ائين سمجهي سگهندا نه مون وٽ تقرير ٿيندي رکي ڇڏيون ٿا آڙ تي. ٻيو هڪڙو موضوع آهي ٻهو پيارو موضوع آهي. جنهن جي هميشه ضرورت پئي ٿي. حقوق العباد، انسانن جا حق، ته انسانن جا حق طرح طرح جا آهن، پر انهيء قيمتي موضوع آهي حقوق الله، الله جا حق. الله جا حق بندين تي، انسانن جا حق الله تي، اها الڳ موضوع آهي. ان جي ضرورت رهي. پر اڄ مون اها تياري ناهي ڪئي. حقوق العباد ان ۾ ڪيئي خطبا آهن. انسان جا حق. هڪڙو ته خطبو ان ليول تي اچيندو تقرير موضوع ماء پيء جا حق اولاد مٿي اولاد جا حق ماء پيء مٿي. الڳ موضوع آهي ان جي ضرورت رهي. ماء پيء جي جائداد ۾ اولاد جو حق اهي الڳ هڪڙو موضوع آهي. پڇم ۾ ضرورت کري ان موضوع جي. هڪڙو موضوع آهي ميان بيوي تنهن جا حق. مردن جا عورتن تي حق، عورتن جا مردن تي حق. پڙهي تقرير ٻروڪيء موٽا ٿئي نه نه جن ڏينهن منبر تي ڪنهن پڻ مولانا اهي تقرير ڪئي ته سمجهو جي مسو جهريو نه ڪا مسو جهوري پوء آيو هي گهرين اهي نڪي اڃا هڪڙو جنهن جي سخت ضرورت اهو موضوع آهي پڙوسين جا حق. پڙوسي مسلم هئي ڪه غير مسلم ان جا حق آپس ۾ ڪيترا آهن. هلو اي پاڻ رکون ٿا ٿيلهي ۾ پو ڳالهه. هڪڙو موضوع حقين جي باري ۾ امام جو حق جماعت تي جماعت جو حق امام تي. اهي تقرير آئون ڪندوس هن مسجد ۾ انشاء الله جر مولانا اچي آنجي مرضي سي جيڪو اچي اي مولانا اچي. تير پهلو جمعي جو خطبو مون کي ڏيجا، تنهن پٺيا، پوء هي مصلو، منبر، لاهوٽ، پکا، ٻاريون، دروازا، بدنا، لوٽا، وضو خانا، نائڻيون، حمام، مڙئي مسيتي مدرسه مولانا کي مون کي خالي هڪڙو جمعي جو خطبو تنهنجو موقعو ڏيجا، تقرير، امام جا حق عام مٿي نه آنجا حق امام مٿي ڪيترا آهين، اهي تقرير ڪندوس نه مون کي ان جي باري ۾ ذرا کن رس پڻ آهي، ان تقرير جو ضرورت آهي. موضوع حقين جي باري ۾ گهڻا آهن پر ڪيون ڪرو جمعي جو ڏينهن جيڪو هي مون جهڙا ديهاتي ڦرين پيا لٺ کڻي صبح جو مال کي چاري ان چي ها هلو جمعي جو خطبو تقرير جمعي جو ڏينهن ڪيئي ڪم ڀيرا ٿي وڃن ٿا رسوڙي جي رڌ پچ تنهن جو منڌو ويپار جو جمعي جو ڏينهن، راوه، ڪٽنب جي راوه جمعي جو ڏينهن چي هتي هي ٿيو هتي هي ٿيو. مڱندي واري جا فون جمعي جو ڏينهن ڪيا نه ڪيا اچي ئي جچي. تنهن سوا پڻ ٻيا ڍڳ ڪم جمعي جو ڀيرا ٿي وڃن ٿا، ذهن خالي ٿي وڃي ٿو، تقرير ٻقرير ياد رهي نه ٿي. انهي کي ورندي ڏيڻي ڪه لٺ کڻي هتي منبر تي اسلام تنهن جو جهنڊو بلند ڪرڻو. اڄ جي تقرير جيڪو آهي. اهو پنهنجي صاحب سيمپل ۽ سادي آهي. تقريبن ئي 5-7 منٽ ڳالهي ۾ نڪريا. مسلمان جا مسلمان تي حق. هو ٻيا جيڪو حقوق تنهن جي ڳالهه ڪئي، اهو مڙئي تقريرون ۽ انهي مان اموڪ پانوٽا جهلابيون، اموڪ ڪين جهلابيون، اموڪ سمجهابيون، اموڪ سمجهه ۾ ڪين اچينيون، اموڪ موٽائي ڪين ٿينديون، اموڪ آهوٽا سنڀالارابيون ڪين. پر هي صاحب اهم فهم سادو موضوع آهي. ابو هريره رضي الله تعالٰي عنه ٿي روايت آهي. بخاري ۽ مسلم ۾ موجود آهي. حديث جي ٻئي ڪتابين ۾ پڻ موجود آهي. نبي صلي الله عليه وسلم فرمايو، مسلمان جا مسلمان مٿي هڪڙي روايت ۾ اهي ته 5 حق آهن، هڪڙي روايت ۾ آيو ته 6 حق آهن. جنهن روايت ۾ آيو 5، پاڻ انڪار نه ڪيون جو ڇٺو ناهي اهڙو ناهي. هاڻي منڌو ڪٿ پنهنجو ڦاسي ٿو، جنهن وٽ خالي هڪڙي جي روايت آهي، ٻي جي خبر ناهي. هي پڙهيو، مسلمان جا مسلمان تي 5 حق آهن، تهر ٻئي چئي ته مسلمان جا مسلمان تي 6 حق آهن، چئه چپ ڪر تون ڪوڙو. آئون ڪوڙو ڪوڙو ئي آ، مسلم حديث ۾ لکيو پيو آهي، بخاري ۾ لکيو پيو آهي، مسلمان جا مسلمان تي 5 حق آهن، تون اڙيو ويٺو آهين 6. روايت ۾ النگ النگ جڳهين تي نبي صلي الله عليه وسلم النگ النگ حق فرمايو هيو، ڪڏهن 5 فرمايو، ڪڏهن 6 فرمايو، ڇهين ۾ 5 اچي وڃي ته هڪڙو وڌاري 6 حق، تنهن سواء ٻيا گهڻا حق آهن. شروعات شروعات سا ايتري مسلمانن ائين نه سمجهجا اهو مسلمان جيڪو دليء ممبئيء ۾ رهيا قربانيون ڏين ٿا ڀوڳ ڏين ٿا ۽ جيڪو ويٺا آهيو مون کي سامهان پنهنجا پنڊ ۾ حق منهنجا آن تي آنجا مون تي اڙوسيء پڙوسيء ۾ عام جنرلي حق ڪي آهي ساو سيمپل سادو هاڻي آن کي ياد اچيندو جهر پهلو منڌو پان کڻنداسون جي اي حق عام جا ڪنهن اڄ ادا ڪيو ڪنهن ناهي ڪيو. اذا لقيته فسلم عليه جهر ۽ ڀيرا ٿيو گڏجو تهر هڪڙي ٻئي تي لعنت هلايو نه نه لعنت نه سلام هلايو. مون هڪڙي کي ڏٺو نوجوان کي ٻئي کي جت ڀيرو ٿئي اتي هٿ جي اشاري سان لعنت هلائي. چيو ڀئي هي ته هاڻي خبر ناهي مجوسيء جو ڌرم آهي ڪي يهوديء جو آهي ڪي نصراني جو آهي. اسلام ته چيو آهي اڄ ملاقات مسلمان سين ٿئي ته ان کي سلام ڪيو، سلام واريو، هي وڏي مان وڏو حق. مسلماني ۾ مرد عورتون مڙئي اچين ٿا پڻ تمام مريادا آهي. اسلام جون ڌارائون ۽ حد ۽ واڙي ٿيلون ۽ ڪيارا پارا ٿيل ۽ مون کي سوال ۾ ڪنهن پڇيو ته اسلام ايڏي اسلام مٿي اهميت ڏني ته ڪرو ڏوسيون جيڪو جيتو آهي اتي انهي کي سلام ڪيون؟ مون چيو جي هان پڻ هڪڙو اڃا منڌو آهي ڪهڙو؟ چيو پٺي ۾ ٻر هئي ڌڪا جهلي جو ته ڀلي سلام ڪرجان ۽ انهي کي ڇڏيو پنڊ ۾ ته هڪ ٻئي تي سلام ڪيو فائدو مڙني کان پهرين ته شعار. اسلام جو اپنايو ته اڄ اسين مسلمان آهيون. نبيء جي سنت اپنايو ته اڄ نبيء حق ڏني ۽ حڪم ڏني سلام ڪري جو. ٻيو خالي ايترو ج نه پنهنجو جيڪو اعمال نامون رهيو اعمال نامي جي ڪوٿري رهي ان ۾ ڪي ڪپا نيڪيون رکيون السلام عليڪم 10 نيڪيون السلام عليڪم ورحمة الله 20 نيڪيون، السلام عليڪم ورحمة الله وبرڪاته 30 نيڪيون، تنهن کان مٿي سلام اهي نه. مغفرته، جنته، دوزخه ڪيئي نه پورو. ايترو ڪافي. نيڪيون ڪمايون، ڏينهن ۾ 100 ڦيرا جي سلام ڪيو، 10 10 نيڪيون جي ڪمايون ته ڀلا اهي روز جون نيڪيون ٿيون ڪيتريون؟ اسلام ڏنئي نه پان کي. هڪڙو ته اسلامي حق ادا ڪيو ٻيو نيڪيون ڪمايون. اها طريقا ۽ اسلام ڪري جا. خير هڪڙا هتي ويٺا آهين ۽ ٻيا پريا اچين پيا ته ويٺل آهين ته اهو آيل سلام ڪيئي. پانجي عادت آهي انهي سلام ڪيو ڪه نه ڪيو تنهن ڀيرو پان ڀليڪاري ڏيون ٿا. اي راڻا تون ڀلي آوين، پيرج ڀلي آوين، پٺا تون ڀلي آوين، عيسيٰ موسيٰ خميسا آوين، چئه او باپ سلام ويو وسري. نه. ائين خاموش ٿيو. اسلام حق ڏني او پاڻهي السلام عليڪم ورحمة الله چوندا. آن کي چوڻو وعليڪم السلام ورحمة الله. انهي اچيندي سرت دعا ڏنو آن تي جي الله جي سلامتي آن مٿي هوئي، الله جي رحمت هوئي، ان جي برڪات هوئي نه آن پڻ الله جي سلامتي سين انهي کي آوڪاريان. اتي پڻ ٿورو کن منڌو آهي. پان مرڻي پرڻي ۾ ڏسون ٿا، فاتحه تي، تعزيت تي، گاڏي ڀري ماڙهو آيا، ڏهه ڄڻا، اٺ ڄڻا. هتي ڏهه 20 پان پهرين ويٺا آهيون. لين سين اچين پيا. جيڪو دروازي ۾ داخل ٿيو، سلام عليڪم، سلام عليڪم، سلام عليڪم، سلام عليڪم، سلام عليڪم، ويٺل، مالڪم سلام، مالڪم سلام، مالڪم سلام، مالڪم. چپ ٿيو، هي طريقو اسلام جو ناهي. اسلام جو طريقو هي آهي ۽ کپي ايترا ڀيرا اچو، صرف ۽ صرف هڪڙو ماڻهو سلام واريندو، وٺل مان هڪڙي جواب ڏني ڪافي، سي ڪافيون ڪلام نه، ان لاء ڪري جواب ڏيڻ جي ڪافيء مڙئي مٿي واجب فرض ناهي. هاڻي جت ٻه ڄاڻا ڀيرا ٿيا. هن سلام واري ساملو جواب ڏيندو هڪڙو آهي ته واجب، ٻه ڄاڻا ته فرض ڪفايه. هڪڙي جواب ڏني ٻئي تا بار لهي ويو. هٿ ڀلي ائين مڙئي ڏيجا وانڌو ناهي. چانهه آنجي ٿيندي پاڻي جا ڀلي ٻه گلاس پيجا سلام هڪڙو واري. جيترا ائين ڀيرا آيا آهيو مڙئي جي طرفان هڪڙو سلام. هاڻي ائين رستي ۾ هلندي هلندي ٻه ڄاڻا ڀيرا ٿيا. هڪڙي پاسي ننڍو اچي پيو ٻئي پاسي وڏو اچي پيو. سلام جي ته اميد مڙئي کي جي ثواب رهيو ته ننڍو جيڪو هئي اي وڏي تي سلام واريندو. هڪڙو هونڊا سي اچي پيو، هڪڙو موري جيئن روڊ تي رلي پيو ته جيڪو سواري سي اچي پيو اي پيدل کي سلام ڪندو. اي نيم ڪتابين ۾ لکيا پيا، آئون گهريلو نه گهڙي آيس. اي پر اسلام جا نيم آهن. اڇا اي سلام هلندو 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 نيٺ جنت ۾ جهر جنتي داخل ٿيندا تهر به سلام سلام سلامتي آن تي سلامتي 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 ايج قول هوندو الله جي طرفان فرمان هوندو اي سلام لمحي گاري هلندو نه سلام جي باري ۾ اڃا ڊگهه مندا هوندا پڻ خاص هاڻي پهرين مسيت ۾ اچو ٿا مسيت ۾ اچو ته دعا نه پڙهو خاص هڪڙو ماڻهو ان کي سامهون آڙي تي به سلام ائين ڪيو ته هو جيڪڏهن مون ته خطبي جي تياري بياري ڪري ته هو اکر ان کي وسري ويندو ۽ مسجد ۾ داخل ٿيو اللهم افتح لي ابواب رحمتک پڙهو نه سلام ڪيان بهتر هي سلام ڪيو پڻ ڪنهن ماڻهوء کي ناري نه پوء ان کي سامهون ناريو جي هو جواب ڏني ڪي نه ڏني چپ چورائين ڪي نه چئو پٺيان تهري جي نماز جي پٺيان چئو جي مون سلام ڪيو منهنجي سلام جو جواب نه ڏني ۽ نه چئي سگهو جي جواب ڏني ته بهتر نه ڏني ته گنهگار آنجو نه الله جو اي نه ڊگ ويٺا آهيو انهي مان هڪڙي ڪنهن جواب ڏئي ڇڏيو ڳالهه پوري اڇا نمازي نماز پڙهي پيو تنهن مٿي به سلام واري سگهو ٿا جائز آهي. هرون ڀرون نه، جي ان تي ايڏو سلام واريو جي هو ڇرڪ کڻي وڃي، جي ڀئي هي ڪرو. ايتري اهي اسلامي هڪڙا نيم آهن سلام جي باري ۾. نه ٻيون ڳالهيون ڍڳ آهن، ضرورت پرماڻي بيان ٿينديون رهنديون. پهرين منڍو مسلمان جا مسلمان تي جيڪو ڇهه حق آهن، انهي مان هي آهي ته جت ڀيرو ٿي اتي سلام جو جواب ڏي. هي سلام واري، هو جواب ڏي. هيو، هاڻي ٻيو، ٻيو منڌو آهي. ٻيا منڌا آهن اهڙا مڙهه، ٻروڪا ناهن، اهڙا جهڙا آسان آهن. عيادت المريض، رد السلام پٺيا، هلو اجابت الدعوه، دعوت کي قبول ڪرڻ. دعوت طرح طرح جي ٿئي ٿي. دعوت، دعوت سڏ جي معنيٰ ۾ آهي. اهل علم وڏا وڏا جيڪو حديث کي سمجهن ٿا شرح ڪرڻ وارا انهي ته ائين چيو ته هن حديث ۾ اهي جي دعوت کي قبول ڪرڻ اتي اهي جي وليمي جي دعوت رهي اني انهي جو اي پڻ چوڻ آهي جي وليمي جي دعوت جي ڪير ڏئي ٿو ته ان کي قبول ڪرڻ واجب آهي. سلام ڪرڻ سنت آهي پڻ سنت مؤڪده آهي تاڪيد واري. جواب ڏيڻ ڪت سنت ٿي ويو ڪت فرض ڪت فرض ڪفايه. پڻ سلام جو جواب اچيندو کرو. دعوت رهي هيء کاڌي جي دعوت. جنڊلي دعوت، جي وليمي جي آ غير وليمي جي آ دعوت ڏني چي اچي جا ماني پاڻي آنجو مون ڪيو آهي بنايو آهي اچو دعوت کيو ته حق بني ٿو جي انهن جي دعوت کي قبول ڪيون پوء حيلو بهانو نه بنايون. ايتري سوڌي پنهنجا سلف صالحين نفلي روزي جي حالت ۾ جي انهن کي دعوت ملندي هئي ته هو نفلي روزو تنهن کي توڙي ۽ دعوت کيندا هئا. هاڻي نئين ڳالهه آهي جي مولانا چئي پيو جي روزو توڙي نه ٻين جون مانيون کيو. نفلي روزو فرض روزو جي ڇڏيان تانء گنهگار توڙيان ته ڊبل گنهگار. هيء نفلي روزو نفلي روزو جيڪڏهن پان. توڙي وڌو ته ڪوئي گناهه ناهي، ڪوئي ڪفارو ناهي، نفلي روزو. نه نفلي روزو ته پاڻ رکون ئي نٿا، نه ڪو پاڻ کي ان جي اهميت آهي، نه ڪو ان ثواب جي پاڻ کي ڪو خبر آهي نفلي روزي جي. خير سلف صالحين نفلي روزو ان حالت ۾ پڻ جي دعوت جڙندي ويئي ته چوندا هئا هڪڙي پاسي روزي جو ثواب ۽ انهيان وڌاري نبي جو حڪم هي آهي جي ٻئي جي دعوت قبول ڪري ۾ اچي. اڇا. هلو دعوت تي، جيڪڏهن نفلي روزو آهي، برقرار رکڻو آهي ته واندو ناهي، روزو ڀلي آهي، سانجهي جو کولجا، هنٽاڻي ان جي دعوت ۾ شريڪ رهو، کاجا نه، خالي ان کي دعا ڏئي ملي وري اچو. پڻ پنهنجي اها هڪڙي خصلت آهي، ان خاصي عادت ناهي، خاص موقعي تي جڏهن ڪير دعوت ڏئي، ان ڏينهن نسائي نه ڀڄي وينداسون. بهانو بنائينداسون، منهنجو هي ڪم آهي، هو ڪم آهي، توکي انهي ڏينهن ڪم پيو، انهي ڏينهن ڪم ياد آيو. ٻيو ڏينهن ٻيو ٽائيم هو نه ڪمن جو تر دعوت هڪڙي ته کاڌي پيتي جي دعوت رهي ٻي دعوت اسلام جي دعوت توحيد جي دعوت اهي جر ٻيو ڏي تر ان کي قبول ڪيا دين سڄو خير خواهي آهي الله جي توحيد تنهن جي دعوت آن کي ڏي. نبي صلي الله عليه وسلم جي سنت جي باري ۾ آن کي چئه ته اهي دعوت قبول ڪيو. اڇا ٽئي دعوت جيڪو رهي سڏ آن کي ضرورت پرماڻي هڪڙي انسان جيڪو سڏ ڪئين تنهن ۾ ڪيئن نه ضرورت پرماڻي ان جي ڪو آبٿ آهي ڪا ڳئون ان جي ڪري پئي اچي هلو ڇڪي ڪڍي ڏيو. ڪا معمولي ڪو ڪم آهي، تنهن لاء جي هن سڏ ڪئين ته هو پڻ هن حق منجهه اچي ٿو. ان جو سڏ ۽ سڻو سڏ ڏيو. هتي فون وارو جو منڌو اچيندو، يا تي فون ڪئين جي هيڏانهن هليو تر بهانو نه بنائج. ان کي سڏ ڏي، حاضري ڏي، هي پڻ ان جو حق آهي. مسلمان جا مسلمان تي حق. سلام جو جواب، دعوت. حق مان هي حق آهي ته بيمار ٿئي ته. آٽو ڦيرو ڏيو. پان ڪرو ڪيون ٿا، جي پان وٽ ڪير آٽي تي اچي ٿو ته ج آٽو ڏيون ٿا بيمار ته، ور نه ڪنهن جي پڇا نه ٿا ڪيون، چئو هو اسان وٽ نه آويون سي اسين انهي وٽ نه ٿي وڃون. هلو، آئون چوان ٿو ڏوسيون آٽي تي نه ويون، ڪيئن واندو ناهي، پر پان ٿا هڪ ٻئي وٽ آٽي تي وڃون. ڏوسيون جي آٽي تي ويون ته اسلامي رستي جي مطابق وڃي سگهي ٿيون، پڻ. مسلمان جا مسلمان جي حق هي عيادت المريض جنرلي سواري ڏوسي بيمار ٿيندي ڏوسي جو اولاد بيمار ٿيندو ڏوسي جو وڏو ننڍو اهي بيمار ٿيندو ۽ وڃو هڪ ٻئي تي آٽو ڏيو پاڻ ائين نه جي ملڪ ۾ بيمار ٿا اسپتال ۾ راڄ پيا ۽ ٻيا ڪم ڌنڌا ڇڏي رڳو بيمارين تي آٽو بيمارين تي آٽو گهر جي اٽي جو واندو اي آٽو ناهي. ۽ اڙوسي پڙوسي ۾ اوڏو ناريو، جيڪو بيمار آهي تنهن تان آٽو ڦيرو ڏيو. هي حق آهي. ان ٻئو اگهرو ڪم آهي جي آٽو نه ڏنا ته ۽ گنهگار ٿيندا. مسلمان جا مسلمان تي حق آهن. بيمار تي آٽو ان مريض تان آٽو ڏيڻ جيڪو وڃي ٿو ان لاء ڪري وڏي فضيلت آهي. مريض ان اڌيڪار ۾ هئي ٿو، جي پان کي دعا ڏئي ته ان جي دعا قبول ٿيندي. مريض بيمار ڀلا، جنهن سان آٽو ڏيڻ وياسون ۽ پنهنجي دعا جو اهو حقدار هئي ٿو. پڻ آئون ته چوان ٿو پان منهنجا اموڪ آٽي تي نه وڃن ته ٺيڪ. ماڻهو هڪڙو بيمار هو. منهنجي حاضري ۾. ڪينڪ ٺيڪ هو. ڳالهي ۾ مون چاڙهيو، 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 چيو ڪيئن نئين ته بيماري اهي نه نه بيماري نڪري ويندي. هو ٺيڪ ٿي رهيو، هو ٺيڪ ٿي رهيو، موري ڳالهه ائين هلي پئي. ته هيئن اچيندي سرد هڪڙي اڇنگار ڏني، چي هن بيماري ۾ ته هو ويندو رڙ، هن بيماري ته هن کي نه ڇڏ. ٿوري وار ٿي هن جا پريسر ڪري پيا، نه اهو جڏهن پڇاڙي جو اعلان ٿيو چي هان وڃو پاوڙا کڻي تريڪم کڻي مقام تي وڃو گهر کئوڙ انهي لاء اهڙو ماڻهو آٽي تي مهرباني ڪري نه وڃي. نه اهو نه وڃي آٽي تي جيڪو ويندي سر ته ان مريض تي هيئن اوڏو ٿي نه چئي مون کي سڃڻي ٿو ته ويچارو اهو هروري وڃي چي ملڪ الموت هيج ته ناهي. اهڙو اهڙو آن جو آٽو نٿو کپي گهر ويٺا هو نه اچي جا آٽي تي. پاڻ ڪڏهن ڪنهن کي چئون جي مون کي سڃڻي ٿو. ٻانهون ڄر ٻوهي هيون کنجهلون هونديون. تهور سخت هوندا. نه منهنجي سيڙي ۾ ٻيو ڊرندو. تهر آئون چوندوس جي مون کي سڃڻي ٿو. خبردار! توهان مريض کي هاڻي اهي ڌمڪي ڏني آهي. ڪرو ضرورت ته توکي سڃڻي ٿو. توکي سڃڻندو ته ڪرو تنهن سان اهي ان جي عمر وڌي اچندي ۽ ويا آٽو جو جا الله توکي شفا ڏي. نه جيڪڏهن ڪي حقين جي ڳالهه آهي ته چئو آنجو آئون ڀاء هيروس عيسو موسو خميسو آئون معافي منگان ٿو. نه پنهنجي هيء انبن ٿئي. ميان جي سالي مٿي ميان جي سالي بيمار هو ڇيلو ڏينهن هو. تهر هڪڙو ماڻهو آٽي تي آيو. جيڪو سڄي زندگي انهي جي پنڊ ۾ ان بن هلئي وئي. تهر مون کي هي شعر ياد پيو. ميان جي سالي بيمار هو، روئتڻ وارو، نه آٽي تي جيڪو آيو سي. ته هي مون کي شعر ياد آيو. جي ساهه پرائو آهي سپرين کٽ تي آهيان پيو بيمار. جهڙو جيئرن سان هجي موئي کان پوء ڪهڙي ميار. جيڪي جهيڙو جهڳڙو اهي هتي ڇڏي لا اچو، نه هن جا پريسر وڌائي لا نه اچو ڪو ان کي تڪليف ۾ وجهي لا آنورو آٽو نٿو کپي گهوريو. پر هونء حق آهي. مريادا سي وڃو اني دعا ڏيو دعا گهنو. آٽو بيمار تان. هاڻي هي بيمار تان آٽو هن کي هيڏا هوڏا ڪيو ٻه ٽي ڏينهن آٽا ڦيرا ڏنا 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 ته سڙيو اعلان ٿيو انا لله و انا اليه راجعون صبح جو اٺين نوين جو ٽيم هي. پو تهر نسا نه ڀڄڻو. مسلمان جو مسلمان تي حق آهي جي جنازي ڀيرو وڃو ان کي ڪلهو ڏيو جنازو پڙهاء دفن ٿئي تيستڻي اتي رهو. آن کي ٻه قيراط ثواب مليو ۽ جيڪڏهن 40 ڄاڻا توحيد وارا جنازي ۾ آيا جنازي جي بخشش جي اميد آهي. فائدو ٻنهي پاسي آهي. مسلمان جا مسلمان تي جيڪو حق آهي انهي مان اهي آهي جي بيمار ٿئي ته آٽو ڏيو. زهر. ڪڇي ۾ چواجي ٿو ٺڪا ڏني. پاڻ چوندا جي دنيا مان لاڏاڻو ڪئي. زهر موت جي ذريعي هن فاني دنيا مان آخرت ڏانهن لاڏاڻو ڪري ٿو. تير. ان جي جنازي ۾ ڪلهو ڏئي پٺيان هلو. منهن ڏئي هلندا تنهن سان اڃون نڪاحون ڪين ترٽنديون. پر اسلامي طريقو هي ته پٺيان هلو. آئي جان لاء بهتر آهي. ٿيو ائين جي ماڻهو هڪڙو منهنجو تمام سهندو، قيمتي، نه تمام اوپن، ان هڪڙي ماڻهوء سين خار رکين. سخت خار رکين. چي هان ڏس جا آئون پوء مرندو تر وير واريندس. جنازو نڪريو، ايء اسڪوٽر سين نڪريو. ٻئين کي اهڙو جو اڳيان اسڪوٽر رکي نه ڪلهو ڏئي ٿو. مڙهه ائين تياري ۾ هئا تر هران هران نه وڏي سڏ اڳيان چئين. چي او هوڏانهن هن جي فاتح باقي آئون وڃان ٿو. ڏسي نه ٿو جو هن جو هي جنازو هير هي ابرو سبرو ڪلهو ڏي پوء ڏٺو ويندو هوء فاتح. ڪلهو ڏيو سي ٺاهي بنائي نه جھجھا ماڻهو جهڙا اچن ٿا تهر خالي جي حاضري ڏني ته اهي ڪلهي جو ثواب آهي. پوء نه ڪنهن کي ڪلهو ٺاهي نه ڏيو ٿا پڻ نه ڏيڻ ڏيو ٿا. نه هڪڙا تڪڙياڙ هين آواز لين ۾ اڀيو هوڏانهن اڀيو هين اڀيو هون اڀيو ڪيئن نه اتي ڪو ليڪچر ڪري جو هوء نه. پوء ڪرو ٿئي، اموڪ ڪلهو ڏنو، اموڪ نه ڏنو، ثواب مڙئي کي ٿيندو. ڀيڙ ڀاڙ ڪري جي ضرورت نه وئي. هلو، هڪڙو حق اي آهي ته سلام تنهن جو جواب ڏي، ٻيو حق اي آهي ته دعوت تنهن کي قبول ڪري، ٽيو حق اي آهي ته بيمار تان آٽو ڏي، چوٿو حق اي آهي ته بيمار پٺيان موت رهيو، مري وڃي ته جنازي ۾. اعلان سونهن پوء بهانو نه بنائي جي مون کي خبر نه هئي ڪئي واٽس اپ مون نه ناريو ڪيئي نه هر ڪم آڙ تي رکي جنازي ۾ اچي چار تا ٿيا هڪڙو حق هي پڻ آهي جهر ڇڪ ڏي چهر پنڊ چوندو الحمدلله آڙ تي جنهن سو هو چئي يرحمڪ الله هي پڻ انهي باغ ۾ اچي ٿو. هي پڻ انهي ڪيٽيگري ۾ اچي ٿو. ڇڪ. ڇڪ ڏيندل دعا ڏيندو چوندو الحمد لله. هاڻي هي جيڪو آڙ تي جنهن سو ان جي فيملي جا ۽ ننڍا ۽ وڏا ۽ بس ۾ ٽرڪ ۾ جيڪو جتو جنهن مسلمان سو ڇڪ ان تاڻي پوء نه آئي واٽس ايپ تي ائين ڇڪ ڏي پيو اهو نه هلي ڇڪ ڏني جنهن سو هن الحمدلله چئي سو هو چئي يرحمک الله هو چئي يهديڪم الله ويصلح بالڪم جنهن ڇڪ ڏني. اتي اوهان کي هڪڙو دلچسپ آئون واقعو سڻايان ٿو. ٽائيم تيزي سي وڃي پيو. آمريڪا جو هڪڙو وڏو سرجن ئي زهر ڇڪ ڏيندو تهر چوندو الحمدلله. ايتري الحمدلله پاڻ ڪلها چون ٿا ڇڪ اچي ٿي. هوا خارج ٿي ٿي تهر الحمدلله ڪيئن نٿا چئو؟ ٻيا ڍڳ ڪم وين ٿا تهر الحمدلله نٿا چئو. الحمدلله ڪو چيو ان پٺيان ڪرو راز هي. وڏو آمريڪا جو سرجن مسلم زهر ڇڪ اچي تهر الحمدلله چئي ته هتي ته يهودين ۽ عيسائي ان تان مشڪريون ڪيئين. جي هي الحمدلله الحمدلله ڪرو ڳالهه وڏو سرجن هو ان کي پاڻ نفرت ٿئي وئي هن جي الحمدلله تان ڇڪ ڏيندو هو طرح اڇا پاڻ ڇڪ ڏيندو ڇو شڪر الحمدلله نه ٻيو اکر ج نه الحمدلله ايتري الحمدلله هتي شڪر الله اچي ج نه آ چيان ته آ چيان ته بدعت ڪيان گنهگار آهيو اسلام ۾ گهٽاڙو وڌارو اسلام ڪرو آن جي گهر هٿ جي ڳالهه آهي نه چئي سگهو نبي جيترو حڪم ڏنئي ايترو چ اڇا هي مسلم آمريڪا جو سرجن ۽ وڏو مين سرجن انهي هڪڙي هارٽ جي پيشنٽ جو آپريشن پئي ڪيو ايتري دل جو دورو هڪڙي مريض کي هو تنهن جي دل چير ڦاڙ ڪيو نه دل ايتري سڌي چير ڦاڙ ڪيو اي دل ڪڍي ٽيبل تي رکي ڇڏيو هو نه دل هلي پئي دل هلي پئي انسان جيئرو آهي. دل تنهن جو ڌڙڪن بند انسان ويندو رهيو. پوء ڀلا کفڻ تيار ڪيو اسلم. اڇا اپريشن جي درميان هن جي طبيعت جنهن جو اپريشن ٿيو تي مريض ان جي طبيعت ٿئي ڇڪ جي چير ڦاڙ دل ٻاهر آهي هن جي. ڇڪ جي راوي تير جنهن کي هڪڙو لمحو چوندا، سيڪنڊ تنهن جو پڻ گهڻو حصو ننڍو لمحو، لمحي لاء دل بند ٿي ويو. جير دل بند ٿي ويو، جهٽڪو ڏئي وري چالو ٿي. تير هن سرجن جيڪو مين هو ۽ مسلمان مٿان مشڪري ڪندو هو، تير چين ته تون جيڪو الحمدلله چئين ٿو، هن پٺيان وڏو راز هي آهي ته جڏهن ڇڪ اچي ٿي، دل بند. ڦري دل جو دورو چالو ٿي وڃي ٿو، اهي الله جو شڪرانو آهي. بهرحال جڏهن نصيحت تنهن جي ضرورت هئي ته هي نصيحت ڪري، اهڙا ڪئي حق آهن، الله تعاليٰ وٽ اهي دعا آهي ته الله تعاليٰ پاڻ کي حقوق تنهن مٿي عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي، آمين واخر دعوانا الحمدلله رب العالمين.